السلام عليكم. اليوم ان شاء الله نخدموا ليكزارسيس 4. قبل ما نبداو ما تنساوش تابوناو في لاشين اي بارطاجي لا فيديو. نبداو على بركه الله. عندنا في ليكزارسيس l'entreprise Mob Moderne spécialisée dans le mobilier vous fournit les informations suivantes au 31-12N. Attendons les opérations que l'entreprise a effectuées. Attendons aussi la situation de stock. Et Gasolina travail à faire, établir le compte de produits et charges au 31-12N, en déduire le résultat net de l'exercice. Donc, le CPC ديالنا أول حاجة تنبداو بها هما les produits d'exploitation. هنايا في l'exercice comme produits d'exploitation, bien sûr عندنا les ventes. أول حاجة في les ventes عندنا قالوا لنا vente de biens produits finis. Donc, عندنا le compte. نكتبو vente de biens et services produits. Le total ديالو هي 540,000 درهم. La deuxième opération قالوا لنا vente de produits accessoires. Donc عندنا le compte vente de produits accessoires نكتبوها. Le total ديالو 14 500. Après, comme produit d'exploitation, قالوا لنا immobilisation produite par l'entreprise pour elle-même. Il y a l'entreprise دارت la création, la construction d'une immobilisation اللي هي الراسها باش تخدم فيها. Donc كتعتبرها comme un produit d'exploitation. C'est un produit d'exploitation. Donc عندنا le compte immobilisation produite par l'entreprise pour elle-même نكتبوه. نكتب هنايا غير les abréviations بلا باش نطوش الكتابة. Immobilisation produite par l'entreprise pour elle-même. Le total d'IA 55 000. Après, on a fait l'exercice comme produit d'exploitation, Galolina, jetons de présence. Les jetons de présence, ce sont des produits liés à l'exploitation. Je nomme les jetons de présence. Il y a les sociétés anonymes qui ont un assemblée générale ou une réunion. Donc les administrateurs l'assemblée générale, la fin de l'assemblée générale, comme une récompense pour sa présence dans l'assemblée générale. Dès que la récompense, les jetons de présence. Donc ce sont des produits liés à l'exploitation. Donc le compte jeton de présence. عندنا total ديال هاد شحال jeton de présence reçu. total ديال 22,000 درهم. صافي هادي هي لا ديرنيير اوبيراسيون عندنا هنا في لي برودوي ديكسبلواتاسيون. من بعد غادي نحسبوا لا فارياسيون دو ستوك ديال لي برودوي، لحقاش حيت عاطيين لا سيتوياسيون دو ستوك ديال لي برودوي فيني، ستوك فينال ستوك انيسيال. هنايا لا فارياسيون دو ستوك راه ديجا كنا حسبناها في لي زيكزارسيس اللي قبل. كنديرو ستوك فينال موان ستوك انيسيال. هنا ستوك فينال عندنا هنا شحال كيساوي في لي برودوي 135,000 درهم موان ستوك انيسيال اللي هو 170,000. نحسبوها 135,000 درهم ناقص 170,000 درهم غيعطينا موان 35,000. Donc هنايا عندنا variation de stock de produits نكتبوها حتى هي.
اللي لقيناها هي من موان 35000. صافي هادي هي اخر حاجه عندنا هنايا في لي برودوي ديكسبلواتاسيون. دونك غنحسبو التوتال ديال لي برودوي ديكسبلواتاسيون اللي غنسميوه التوتال 1. التوتال 1 بيان سور المجموع ديال هادشي موان 35000 اللي لقيناها ا مونطون نيجاتيف اللي غيعطينا توتال ديال 596500. Après les produits d'exploitation, tu nous automatiquement les charges d'exploitation. هنايا les charges d'exploitation في l'exercice. أول حاجة عندنا les achats consommés de matières premières. عندنا التوتال ديالها هنايا 270000 درهم. هنايا في l'exercice اش تنديرو les achats le montant ديالهم moins la variation du stock. حيت عندنا عطينا لا سيتوياسيون دو ستوك ديال لا ماتيير بروميير. توتال ديال لي زاشا ديال لا ماتيير بروميير اللي هو 270000 درهم موان لا فارياسيون دو ستوك اللي هي ستوك فينال اللي هو 125000 درهم موان ستوك انيسيال اللي هو 130000 درهم. غنحسبوها 270000 درهم موان 125000 درهم موان 130000 يعطينا التوتال ديال 275000 درهم. 275000 درهم هذا هو اللي غنحطوه في التوتال ديال لي زاشا دو ماتيير بروميير في لي شارج ديكسبلواتاسيون. حيت اون فوا عطيونا لا سيتوياسيون دو ستوك ديال لي شارج في لي زاشا كنديروها الطريقه هذه. دونك عندنا لو كونط اشا كونسومي دو ماتيير بروميير لقينا التوتال ديالها 275000 درهم اللي حسبناه دابا. ابخي عندنا قالوا لينا اشا نون ستوكي دو ماتيير اي فورنيتور. دونك عندنا هاد لو كونط نكتبوه حتى هو التوتال ديالو 222000 درهم. Après, l'exercice rémunération d'intermédiaire et honoraire. La rémunération d'intermédiaire et honoraire, ce sont des frais, soit ديال النوتير ولا ديال l'avocat. Donc, quand nous faisons le compte, les frais, ce sont des frais bien sûr liés à l'exploitation. Quand nous faisons le compte rémunération d'intermédiaire et honoraire. Total ديالو 17000. Après, on a le compte transport, c'est une charge liée à l'exploitation. Le total ديالو 7500. Après, on a déplacement, mission et réception. Donc, les déplacements, ce sont des charges liées à l'exploitation. Donc, on a le compte déplacement, mission et réception.
total 1800. Après, rémunération du personnel. Rémunération du personnel, c'est-à-dire les salariés de la société. Donc, ce sont des charges liées à l'exploitation, rémunération du personnel, les salaires des salariés. التوتال ديالها اللي هو 55400. ابخي قالوا لنا هنايا شارج سوسيال، كنسموها اما شارج سوسيال ولا شارج باترونال. هادي سي اون شارج du salarié supporté par l'employé. C'est une charge liée à l'exploitation. عندنا لو توتال ديالها 12500. دونك كانت هذه هي اخر شارج ديكسبلوطاسيون عندنا هنا في ليكزارسيس. غنحسبو هنا توتال. نسميو التوتال دو توتال ديال لي شارج ديكسبلوطاسيون عندنا فيه شحال لقينا 391200. Après, total des charges d'exploitation, le résultat d'exploitation. اللي كنسميوها total 3 اللي هي total 1 اللي هما les produits d'exploitation moins total 2 les charges d'exploitation. 596500 moins 391200 اللي غيعطينا التوتال ديال 205300. دونك كانت هذا هو التوتال ديال الريزولتا ديكسبلوطاسيون. ابخي تندوزو لي برودوي فينونسي. هنا في ليكزارسيس كوم برودوي فينونسي عندنا قالوا لنا انتيغي اي برودوي اسيميلي. هادو سو سون دي زانتيغي اللي تندخلوهم من ان بلاسمون دو كابيتال. دابا كنشدو واحد الفلوس باغ اكزومبل لا سوسيتي كتشد واحد لا سوم ديال الفلوس كدير لها ان بلاسمون تحطها في لا بنك وكتبقى تدخل ليها واحد لا سوم دانتيغي سوا مونسيالمون ولا انويالمون. دوك لي زانتيغي اللي تيدخلو راه سي ان برودوي فينونسي. دونك كتبوا لو كونت انتيغي et produits assimilés. Total ديال 7500 درهم. Après قالوا لينا هنا في l'exercice un escompte obtenu. Escompte obtenu c'est un produit financier شنو هو هاد ليسكومت اوبتوني؟ باغ اكزومبل هنا لا سوسيتي كتكون شرات شي حاجه من عند فورنيسور ا كريدي وكانت متفقه معاه على واحد لا دات ديشيونس، ولكن هي قالت غادي نخلص داك الفورنيسور قبل من لا دات ديشيونس. كتمشي لعندو كتقول ليه غنخلصك قبل من لا دات ديشيونس ولكن عطيني ان اسكونت، سيتادير عطيني واحد ريدكسيون فينونسيير. انا غنخلصك قبل الوقت ولكن نقص لي في الثمن. ملي تينقص ليها داكشي اللي نقص ليها راه سي ان برودوي، سيتادير راه لا سوسيتي ربحاتو، دونك كتعتبرو كوم ان برودوي فينونسي. دونك هنا عندها اسكونت اوبتوني اللي التوتال ديالو هو 6000.
هنايا قالوا لنا aussi في l'exercice gain de change. Les gains de change ولا les écarts de conversion active كيتسموا. هاد les gains de change c'est-à-dire هنا لا سوسيتي راه كانت باعت شي حاجه اون دوفيز وداك لو دوفيز كنساوي واحد الكور دو شونج. هذاك الدوفيز صبح لو كور دو شونج ديالو طالع. هذاك لو كور دو شونج ديالو طالع. دونك هذاك الشيء اللي تزاد به على الاول راه سي ان برودوي. دونك راه ربحات كانت غتصرفوا باغ اكزومبل ب 10.5 الغد لي لقاتو تساوي 10.20. ديك لا ديفيرونس ديال 0.5 راه سي ان برودوي فينونسي كيتسمى غان دو شونج. دونك عندنا هنايا ان غان دو شونج كوم برودوي فينونسي اللي 10 اللي توتال ديالو 17000. Après, dans l'exercice, comme produit financier, revenu des titres de participation. Il y a la société qui a des titres de participation dans d'autres sociétés. Donc les titres, il y a un revenu. Donc le revenu, c'est un produit financier. Donc on a le compte revenu des titres de participation. Le total ديالو 15000. دونك كان هادشي هو اللي عندنا هنايا في لي برودوي فينونسي. دونك غنحسبو التوتال ديال لي برودوي فينونسي غنسميوه التوتال 4. توتال 4 لقيناه كيساوي لينا 45000 درهم. 45000 درهم و 500. Après les produits financiers, غندوزو les charges financières. في les charges financières هنا في l'exercice عندنا قالوا لينا les charges d'intérêt. Les charges d'intérêt راه باينين. les intérêts كيكونوا ديال ان كريدي. شي كريدي كانت واخداه من لا بنك automatiquement راه كتحسب على لا بنك دي زانتيري. دونك لي زانتيري سو سون دي شارج فينونسيير. دونك عندنا لو كونت شارج دانتيري التوتال ديالها 7600 درهم. ابخي قالوا لينا هنايا اسكونت اكوردي. هنا اسكونت اكوردي راه سي لو كونترير ديال ليسكونت اوبتوني اللي شفنا في لي برودوي فينونسي. راه هنا اسكونت اوبتوني راه لو كليون اللي خداه اوتوماتيكمون اللي عطاه راه هو سي لو فورنيسور. دونك c'est un produit pour le client et c'est une charge pour le fournisseur. دونك هنايا لا سوسيتي راه كان شي كليان كتساوي الفلوس دايره مع واحد لا دات ديشيونس وجاب لها الفلوس قبل من ديك لا دات ديشيونس قبل من الوقت اللي متفقين عليه. اوتوماتيكمون طلب ليها ان اسكونت اون ريدكسيون فينونسيير وعطاتها ليه حيت غيخلصها قبل الوقت. الفلوس واجده عنده كتنقص ليه شويه فهمتي بحال غتزعمو باش يخلصها. دونك داكشي اللي نقصت ليه راه كتعتبروا لا سوسيتي كوم اون شارج فينونسيير. دونك عندنا لو كونت اسكونت اكوردي التوتال ديالها 18000. دونك عندنا deux opérations pour les charges financières. نحسبو التوتال ديالها نسميو التوتال 5. التوتال ديالها 7600 زائد 18000 كتعطينا 25600. 25600. ناخذ ورقة أخرى.
Après les charges financières, on a le résultat financier. Le résultat financier. Donc, je vois. Le résultat financier, on se met au total 6. Il y a total les produits financiers, il y a total 4. Moins total 5. Ou total les charges financières. هنا شحال لقينا في التوتال ديال لي برودوي فينونسي 45500 ناقص 2560 غيعطينا التوتال ديال 19900. Après le résultat financier, تندوزو le résultat courant. Le résultat courant, تنسميوه التوتال 7 اللي هي total 6 le résultat financier زائد total 3 اللي هو résultat d'exploitation. Donc إلا جمعنا le résultat d'exploitation مع le résultat financier كتعطينا le résultat courant. Donc total 3 زائد total 6 غيعطينا ان توتال ديال 225000 درهم و200. دونك هنا نسدو على الريزولتا كورون. ابري كندوزو لي برودوي نون كورون. هنا في l'exercice في les produits non courants قالوا لينا produit de décession des immobilisations corporelles. شنو هو هاد البرودوي دي سيسيون؟ هنا لا سوسيتي دارت لا سيسيون دون ايموبيليزاسيون، باعت شي ايموبيليزاسيون سوا ماتيريال سوا اون ماشين ما بقى عندها بها غرض باعتها. دونك ديك ليموبيليزاسيون راه دخلات منها الفلوس، دخلات منها. دونك سي ان برودوي، ولكن سي ان برودوي نون كورون غير اعتيادي، حيت هي راه ماشي جالسه كتبيع في لي زيموبيليزاسيون ديالها ديما، راه في شحال تا كتخسر لها شي ماشين ولا كتبدلها راه كتبيع القديمه. Donc c'est un produit non courant. عندنا le compte produit des cessions des immobilisations corporelles غنكتبوه. corporel كيعطينا لو توتال ديالو 52000 درهم. ابخي هنا عندنا comme produit non courant قالوا لنا don libéralité et lot reçu. هنايا لا سوسيتي خدات ان دون. ان دون هو واحد تبرع، خدات واحد كومون ديريج واحد الهبه خداتها. ابخي قالوا لينا don libéralité et lot reçu. هنا سيت ان دون، سيت ان برودوي نون كورون. ان دون هو واحد التبرع، تبرعات على شي سوسيتي ولا شي اسوسياسيون. دونك عندنا لو كونت دون ليبراليتي. لو توتال ديالو هو 14000. دونك عندنا دوز اوبيراسيون هنا في لي برودوي نون كورون. غنسميوها التوتال 8. توتال 8 اللي المجموع ديال هادو 66000 درهم. ابخي كندوزو هنايا لي شارج نون كورونت.
Les charges non courantes de l'exercice, la VNA des immobilisations corporelles CD. La VNA, il y a la dépréciation des immobilisations. Donc, c'est une charge non courante, VNA. Donc, total 27,000 dirhams. عندنا une seule opération. Donc, quasiment total 9. اللي 27,000 درهم. Là, après, كندوزو le résultat non courant. Le résultat non courant اللي غنسميوه total 10 كتساوي لينا total 8 moins total 9. ستة وستين ألف درهم ناقص 27,000 درهم غيعطينا التوتال ديال 39,000 درهم. Donc après le résultat non courant, on le résultat avant impôt. On total 11. Il y a le résultat courant. Il y a le résultat courant, زائد le résultat non courant. Le résultat courant, on a le total 7. زائد le résultat non courant, il y a total 10. Donc, 39,000 درهم زائد le résultat courant, il y a total 7. 225,200 غيعطينا التوتال ديال 264,200. هنايا في l'exercice عاطينا l'impôt sur le résultat اللي هو 13,250. اللي هو التوتال 12 13,250. Après غادي نحسبوا le résultat net de l'exercice. هذا le résultat avant impôt c'est un résultat brut. غنقصوا منها l'impôt. On va déduire l'impôt باش نرجعوها le résultat net. Donc le résultat غنسميو التوتال 13 كتساوي لينا التوتال 11 moins total 12. Donc le résultat avant impôt moins l'impôt qui est le résultat net de l'exercice, il y a 250,950. On a reconnu l'exercice d'Iana. ما تنساوش تابوناو في la chaîne et partager la vidéo. الله يعاونكم.